ин туҳфаи он зан аст аз коргоҳи дузандагии ӯ. ман тайёрам ки туро бубахшам, Камол. метавонем ҳамаашро фаромӯш карда мисли пештар аз зиндагиамонро давом диҳем. маро мебахшӣ? мебахшӣ? ту мехости фарзанди маро бикушӣ. аз ёдат рафт? боз маро мебахшидааст. ту бахшӣ чӣ набахшӣ чӣ, вале то рӯзи охират ман туро намебахшам. фаҳмидӣ? ман туро намебахшам. ману ту аз ҳам ҷудо мешавем. ҷанҷол кардан хоҳӣ баҳона наҷӯ. рӯи рост бигӯ. шарт нест ки ин гуна рӯятро турш кунӣ. рӯи рост гӯям. ана бин, ана баҳона. гӯш кун. муҳим нест ки хонум Сюзан аз ман чиро талаб кард. бале, шояд аз ман талаб намуд ки қозиро бикушам. аммо инҷо чизи муҳим ҷавоби додаи ман ба ӯст. ба ӯ негӯштам. инро хомӯш кун. утоқам рондам. бубин, ба разилии худ тоб оварда наметавонам. боз бо ту зиндагиамро давом диҳам. майлаш, ман ба ту дасти ошти дароз кардам, ту боши рӯ тофтӣ. пас омода бош ки ба сарат чиҳое меоянд, Камол. ба адвокатҳоям дастур додам. хеле дер кардаӣ. бар зидди ман чӣ хел далел дорӣ? нишон деҳ. аз ман ҷудо шавӣ бароят гарон мешавад, Камол. боз фикр накунӣ ки он занро ба Истанбул меорию расман зани худ эълон мекунӣ. ту ба ман таҳдид мекунӣ? не, ҳақиқатро мегӯям. чичак ҳанӯз 16 сола аст. ба синни балоғат нарасидааст. яъне? ба фикрат додгоҳи ин духтари ноболиғро ба ихтиёри кӣ месупорад? ба падараш медиҳад ки солҳо зану фарзандонашро ба доми дуруғ афканд. бо адвокатҳоям маслиҳат кардам. агар суд иҷозат диҳад ки чичакро ҳафтаи 4 соат бубинӣ, гуфтанд ки бояд шукр гӯӣ. ту рав ба он адвокатат бигӯ. назди касе ки хоҳад равад, ба куҷое ки хоҳад равад, ҳеҷ як нерӯ маро аз дидани духтарам боз дошта наметавонад. ҳеҷ як нерӯ ба ман монеа шуда наметавонад. مرد، من عذر میخواهم. در حقیقت بیعقلی کردم. به همین هم عصب‌های همه خراب است، ولی من نمیدونم چیکار کنم. اصلا من عذر میخواهم. مرا ببخش. با تو دغلی کردم. خوراکت رو هم زهر کردم. خوراکم بی‌مزه بود. اجای من فکر کردم. تو حق هستی. فکرهای خودم رو یک سو میگذارم و وظیفه‌ام رو اجرا میکنم. پگاه بعدا نمیروم. بعدا نه؟ چرا؟ نامش چی بود؟ ها، قادر. رفته با قادر رو برو صحبت میکنم. ایجه به همه این مسئله ها سببگار منم و باید خودی من حل کنم. با اونجا رفته چی رو حل میکنی؟ تو اصلا به هیچ چی سببگار نیستی. با این کار دخالت نکن لطفا. عزیزم نمیبینی؟ اگر رفته صحبت نکنم احوال باز هم بدتر میشود. باید کاری کنم، میروم، مصلحت میکنم. جانم تو دیوانه شدی. در اونجا چی کار میکنی؟ در چی باره صحبت میکنی؟ آن ابلهیه که در کوسال کردم عذابش رو نباید مادرم و خواهر بیگناه و معصومم کشند. نباید. چیکار کنم؟ از دستم کاری دیگر نمی آید. رفتم مصلحت میکنم، دل او رو میابم. من هم میروم. نه عزیزم، تو به هیچ کجا نمیروی. من تنها میروم. مرم هم تو رو با اونجا تنها نمیفرستم. یا حاضر با امکی کمال زنگ میزنم یا هر دو هم راه میرویم. انتخاب کن.
جه با این احوال ما با چیزی نویل نمیگردیم. من اینجا برای جنجال نه، برای آشتی کردن اومدم. برای فرزندانمون کدام راهی که خوب باشد باید آن را انتخاب کنیم، خواهیم هم نخواهیم هم. تو مرا هیچ نمیفهمی. 1 ساعت باز من با تو چی میگویم مرا نمیفهمی. آیله ای من و تو ویران شد. از این خانداری من و تو به کسی حتی به فرزندانمان سود نیست. من و تو از هم جدا میشویم و جای بحث هم نیست. جدا میشویم، خواهی نخواهی جدا میشویم. در بابت قادر از چی بیشتر پشیمانم میدونی؟ به وجدانم مانع شدم. کاش میگذاشتم اون حرامزاده رو دختر میکشت. اگر به فرزندانم ضرر رسانی تو رو زنده نمیگذارم. به قادر و حسرت چیزی شود جانت رو میگیرم، فهمیدی؟ تو رو میکشم. من برای فرزندانم همه کارو میکنم. برای خوشبختی مرد و چیچک به همه کار دست میزنم. از چیزی نمیترسم. تو باشی الکای راحت رو انتخاب کرده ای. فرزندانی تو در ادنه. از این حجره برآمده رو برا دفع شو. تو رو دیدن نمیخواهم. چیچک دخترم؟ فرزندانم را به من زید نکن. از اینجا برا. آنها کیها روحشان را انتخاب کردند. چیچک دخترم ایستاد. دور از تو نفس کشیده نمیتوانم. استانبول در نظرم مثل جهنم گشته است. لحظه به لحظه تو را فکر میکنم. به زودی به نزدت میآیم. روزهای جدایی به آخر میرسند. قادر، سلامت باش پسرم. دختری مهربانم اینجا بیا. به زودی باز وا میخوریم. فهمیدی عزیزم؟ خیر، سفرتان بی خطر. خوش بیمون. نیلگون، با مرد صحبت میکنم. همه حقیقت را میفهمانم و بعد نگو کامل.